مرچی ما گپ و ہبر کنگیں گجام موضوع سرا، گجام ٹاپک سرا، گجام سرحال شمئے واسطہ آشتگاں، آئرا کہ اس پروگرام تہا شامل کنگ لوٹیں کہ ما وتی زندگی توکا اسپیشلی کہ است، ما اے چیزا اوور آل چیزے سرا کہ است چارگ لوٹیں، لیکن اسپیسیفک ما رشتہ سرا اشرا آورتگوں، لیکن ما بچاریں کہ مئے کرا دنیا ءِ ہر گجام نعمت موجود بہ بی، چاہے آ مئے صحت ایں، چاہے آ رشتہ ایں، چاہے مئے کہ است مات و پت ایں، پیرنٹس آں، اکس بھی ہست ایں، مئے کرا کہ آ چیز موجود ایں، آ ٹائم مارا کہ است آئی قدر و قیمت بالکل بھی معلوم نہیں کہ مئے واسطہ چنکہا قیمتی یک شے اور کدیں کہ آ شے مئے کرا روت پدا ما کہ است اشی واسطہ ہنچو بین۔ اسپیشلی اشی تہا دو چیز کہ است سک میجر ءَ، یکے کہ مئے رشتہ ہر گجام ہست اور دومی کہ مئے صحت ہست انت۔ ہمے وڑا کہ است ما وتی ورگ، وتی کہ است لائف سٹائل، وتی زندگی ءَ بالکل بھی چارگ نہ اور وتی زندگی ءَ ہمے وڑ کہ است گوازینان اور اے چیزا کہ چارگ ایں کہ جی مئے لائف توکا اوور آل کہ ہر گجام سچویشنز چلگ ءَ مئے واسطہ کہ است چنکہا کریٹیکل دیما بوت کن، مئے اے کہ است وشی نہ رہن سہن ورگ چیز کہ است مارا دیما مئے صحت سرا چنچو افیکٹڈ کت کنن۔ لیکن ہما چیز کہتے کہ ما اشی سرا بالکل بھی دھیان نہ دیں اور یک ٹائمے کہ ما اش کہ است ہمو گوشی نہ کہ دست کہ بالکل دست چست کنگ بین ڈاکٹر ءَ، گڑا ما افسوس کنگ نیمگ ءَ رہیں کہ کاش آ ٹائم ہم کہ است ما وتی خیالداری بکتیں۔ دومی چیز اشی تہا کہ اسپیشلی مئے رشتہ نے یک باز اہمیت ہستے مئے زندگی توکا۔ اکثر شما منی پروگرام چارتا کہ آئی تہا ما شمارا کہ است، اگر اسپیشلی مئے ویکینڈ پروگرام کتگوں دگہ ہر جے کسے جاگہ، تو ما یک چیز شمارا ہمیشہ گوشتا کہ شما کوشش بکنی کہ وتی ہر گجام کہ رشتہ ہستن تاوانا ٹائم بدے، پرچہ کہ ضروری ہے انسانی زندگی توکا ہر گجام رشتہ کہ است تاوانا اللہ پاک یک بے انتہا خوبصورت رشتہ جوڑ کرتا، اور اسپیشلی شی تہا ما چیزا اگر بچارا کہ مئے لائف توکا ہم موجود آ رشتہ کہ است، آوان اللہ پاک انچیں خوبصورت یک بندن کہ آوان جوڑ کتا کہ شیشی بغیر انسان نہ بی۔ کہ یک وقتے کہ دنیا جوڑ بوا آئی تہا نوک وجود انسانیت، آ ٹائما ہم اللہ پاک کہ است یک انسان دنیا توکا راہ دیگے گما یک جاہی گما جوڑی بنائینتا راہ دات کہ یعنی کہ انسان یکا زندگی گوازینت نہ کن۔ انسان وتی زندگی گوازینگ واسطہ آئرا رشتہ نے ضرورت ہے، آئرا یک بندن ضرورت ہے، چاہے آ ہسبینڈ وائف ہیں یا مات و پت گما اولاد ہستے یا کہ اس مئے رشتہ دار ہستا، مئے کزن ہستا، اوور آل درائینانی حوالے سرا۔ لیکن افسوس ءِ گپ ہے کہ مرچی وقت ءِ تہا ما وتی جند ءِ ذاتی زندگی ءِ خاطر ہما کہ است، ہما گوشی نہ کہ وتی زندگی ہنچو وتی زندگی تہا مگن ءَ، پیسہ کمائینگ ءَ، شہرت کمائینگ ءَ، اور یک شریں مردمے جوڑ بوگ ءِ تہا کہ ما وتی درائیں رشتہ نا بے حال کتا۔ ما اے چیزا چہ سک دور ہیں کہ جی اے ٹائما ما گجا رہ گئے ہیں اور مئے رشتہ گجا رہ گئے ہیں۔ اسپیشلی کہ یک چیزے جیسے ما اکثر شامل کنیں کہ مرچی باندا اگر پیرنٹس اے چیزا سوچیں کہ مئے سک بزی ہیں لائف ءَ، ما زاگانا ٹائم دات نہ کنن، تو سوری ٹو سے شما اگر وت زاگانا ٹائم نہ دے دگہ کئے دنتے؟ بزی لائف ہستے، بزی شیڈول ہستن، سک کار ہستن، لیکن وتی 24 گھنٹہ تا 8 گھنٹہ وابا چہ در کنگ ءَ بعد بقایا ہر گجام کہ گھنٹہ ہست آئی تہا 1 سے 2 گھنٹہ اسپیشلی صرف وتی زہگانی واسطہ در کنگ سک ضروری ہیں، چاہے ایز اے ماس، چاہے ایز اے پت، شما دوئین چیزانا بچارے۔ لیکن ہمے چیز کہ مئے لائف توکا، مئے زندگی توکا مختلف سچویشنز ہنچو بینت کہ ما چیزانا سرپد بوگ، مطلب ہم گوشی نہ کہ نہ سرپد بوگ ءَ، نہ چارگ ءَ، نہ زانن ءَ کہ مارا کہ است اے وتی رشتہ نا انچو اگنور کنگ یک روچے چنچو ڈیمیج کت کن مئے رشتہ نا، مئے فیملی ءَ، مئے خاندان ءَ آلریڈی بوگ ءَ۔ یقین کنی کہ مئے معاشرہ تہا یک چیز سک دیما رہ گئے، تائی رجحان سک زیادہ دیما رہ گئے اور آئش کہ مرچی وقت ءِ تہا ہر گجام کہ مئے رشتہ یا سک کوکلا بوگ ءَ۔ خونی رشتہ نے توکا آپسی ہنچین کہ است آوانی کلیش چلگ ءَ، آوانی ہنچین کہ سچویشنز چلگ ءَ کہ آ سالان سال یک و دگر ءِ دیما چارگ نہ لوٹاں، یک و دگر ءِ گما کہ است ملگ نہ لوٹاں۔ اے سچویشنز پیدا بوتگ۔ اے وجوہات ایش کہ ما اسٹارٹ اپ چی کہ ما کسان کسان گپانا اگنور کنگ اسٹارٹ کنا ہمے وڑ بی۔ اور زندگی تہا کہ است ہنچین وقتے کہ آ رشتہ مئے کرا پدا موجود نے۔ یک مشکلیں سچویشن و حالت تہا کہ است ما پسنے تو ما حیران بیاں کہ نوں مئے کرا کسے نے، نوں مارا احساس بیتے کہ کاش کہ آ ٹائما ما وتی آ رشتہ نا سنبھالتے نا۔ وتی زندہ تہا یک چیزے ہمیشہ یاد بکنے کہ کاش الفاظ ہر گجا کہ ادا بی آ ورڈز نا کہ است ہلاس کنگا، آ ورڈز ءِ معنی ختم کنگ اسٹارٹ کنتے۔ تو کاش الفاظ اش وتی زندگی ءَ در کنگ اور اسٹیپ زورگ زندگی توکا سک اہمیت داری۔ مختلف کسان کسانی چیزیں کہ مئے زندگی توکا مارا بارے بارے ہنچو کنن کہ ما اے چیز سوچن کاش کہ ما اے وڑا مکوتن بلکہ اے اسٹیپ بزرتن۔ تو اے کسان کسانیں کہ اس جملہ نا وتی زندگی تہا چینج کنگ ءِ کوشش بکنے اور آ چینج ہمے وڑ شمئے زندگی تہا کہتے کہ ما وتی رشتہ نے قدر و قیمت بکناں۔